ڏوڏا، شهر جي گهٽي گهٽي ڳولهه، منهنجي پيء ۽ ڀاء جي تلاش ڪر. ڇو بيگم صاحبه، تنهنجو پيء ۽ ڀاء گهٽيون صاف ڪندا آهن ڇا؟ خاموش، گستاخ! ڏوڏا، منهنجي حڪم جي تعميل ٿئي. بيگم صاحبه، اڄ ته توهان مغل بادشاهه جي دور جون سڪون پيا لاهيو. ڪٿي توهان واري ناني اڪبر بادشاهه جي دربار ۾ دائپو ڪندي يا جهٽ پٽ ۾. چپ ڪر! وڃي منهنجي پيء کي ڳولي اچ ۽ تون وڃي منهنجي لاء چانهه ٺاهي اچ. وڃي چانهه ٺاهيان. هل هل چانهه ٺاهيان. هل هاڻي هل. وڃان ٿو وڃان ٿو. وڃي بيگم صاحبه ٻڙڪي ٿي جهٽ پٽ ۾. مون آ ڏوڏا، ڪا اٽڪل سوچ ته لالوء کي هن ڪمري مان آزاد ڪرايون، نه ته اهو ڪنجوسيء جي ڏوهه ۾ ته ائين ئي مري ويندو. چئين سچ ٿي، اٽڪل ڪا سوچڻي پوندي. ها، هڪڙي اٽڪل آئي آ. تون هيئن ڪر، چانهه ۾ گوريون ملائي بيگم صاحبه کي پيار. بيگم صاحبه بيهوش ٿي ويندي، صاحب کي ٻاهر ڪڍنداسين، پوء بيگم صاحبه کي پڄائينداسين ساهوري جهٽ پٽ ۾، ٺيڪ آ نه؟ ملان تر. ڌڪ پنڌ کي، ڇڪ پنڌ کي، ڌڪ پنڌ کي، ڌڪ پنڌ کي. ڌڪ پنڌ کي، پنڌ کي، ڌڪ پنڌ کي. ڌڪ پنڌ کي، ڇڪ پنڌ کي، ڌڪ پنڌ کي، ڌڪ پنڌ کي. ڌڪ پنڌ کي، پنڌ کي، ڌڪ پنڌ کي. ڌڪ پنڌ کي، ڇڪ پنڌ کي، ڌڪ پنڌ کي، ڌڪ پنڌ کي. ڌڪ پنڌ کي، پنڌ کي، ڌڪ پنڌ کي. ڀائيجان، آهين ته منهنجو پٽ. ٽل ٽاڻي سان ڇا ٿو ڪرو آهين؟ چپ ڪري بيهه. دير کڙي ڪيان. وري اچي ويو چاچا جمعا. خوش، چاڪ، چڱو، ڀلو، مڇي، پلو، ننڍو، وڏو، ماهو، رڍ، ٻڪري، ڇيلو، ڏاند، ڏاجاري، بيچو، ٽيڪم، هر، گهوٻو، ووڙ، تر، ساريون، بسنگ، ڇٽالو، ڪڻڪ، جوئر، ٻاجهري، پورهيو، پڪيون جهٽ پٽ ۾ توهان جون خوش آهن. ڏاڏا، بابي سان ته ائين ٿو ملائين ڄڻ ٻي ڪنهن جو ڪوڙو ٻڌائي ٿو هجي. اري چاچا جمعا جڏهن ساهي پٽ ساهي پٽ اهو ته ٻڌاء هت واري ڏيڍ پٽ کي ڇا ٿيو آهي جهڏ پٽ ۾. ڀائي جان هن کي ڪار ٽڪر هنيو آ تڪڙ ۾. هن کي ڪار ٽڪر هنيو آ يا هن ڪار کي ٽڪر هنيو آ جهڏ پٽ ۾. ڀائي جان آهين ته منهنجي نياڻي جو نوڪر، هي ته ٽل ٽاڙي سان بچي ويو، اهو مون کي ٻڌاء جيڪو توهان وارو همراهه گذاري ويو اهو ڪٿي آ؟ اهو قبر ۾ سڪون سان ستو پيو هوندو، هن سياري کان به بچي پيو هو جهٽ پٽ ۾. اچو ته توهان جي مان خدمت ڪيان، پهريان مان توهان کي گرما گرم چانهه پياريان جهٽ پٽ ۾، ٺيڪ آ؟ پر ڏوڏا، چانهه صفا اصل مٺي ڪڙڪ تيز، اهو هو به پڻ هجيس، هو رهي تو واري ڏوڏي. اڙي تون فڪر نه ڪر پٽ مان توکي اهڙي چانهه ٿو پياريان جو اصل صفا ائين ننڊ اچي ويندئي ته هر ڪو اندر هلو جهٽ پٽ ۾. ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ چڪ پنڌ کي چڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ. ڇا ٿي ڇوري؟ ها؟ اما مون کي نه مون کي هڪ روپيو کپي. ڇا جي لاء روپيو کپئي؟ ها؟ نڀاڳي اهڙو وسڪڻو روح ڇو ڌاريو اٿئي؟ اڙي مون کي ته اها پڪ اهي ته تون ساهرن کي ثابت ٻار نصيب ٿيڻ ڪو نه ڏيندينء. ٻيو توکي اهو فڪر ڪونهي ڪو. ها پر هڪڙي ڳالهه ٻڌ، هلون ٿا نه لالوء جي گهر، فرجون هيڏيون ڀريون پيون هوندس. اصلي مان چوانء ٿي هڪڙي ذري نه ڇڏيس، سڄي فرج خالي ڪري ڏيس. کائي ڇڏ سڄو پروٽ پوء تڪڙ ۾. ها پر مون کي هاڻي ڏاڍي بک لڳي آ ڏاڍي. مون کي هڪڙو روپيو ڏي، الا وڌيڪ نه مان شيء وٺندم. پاڙن پٽي، توکي اهو فڪر ناهي ته تنهنجو جوان جماڻو پيء، ننڍو نيٽو ڀاء گم ٿي ويا آهن. الله ڪري اهي لٿن تڪڙ ۾. اما، او اما. هڪ ڳالهه اٿئي، ها جيڪڏهن ابو ۽ ادو نه لڌو نه، پوء تون ٻي شادي ڪجانء، پوء ابو به لڀي پوندو ۽ ادو به ڄمي پوندو. زبان ڪني وڍيائين، اچي اچي وات ته بند ڪر اهو، جيڪي اهي نڀاڳا ويڻ ڪڍي پئي. باهه لڳئي ڪا دشمنن کي ڇوري، ڪونه سڌرندينء ڪونه سڌرندينء. اچي هي وٺ وٺ هي روپيو وٺ ڇئي. بس روپيو؟ نه نه مون کي روپيو ٻيو به کپي ها. روپيو؟ پڻهين ڪمائي مون کي ڍير ڪري ڏئي ويو آهي نه. گهر جي خرچ جي تتو ته اهو وتي ٿو پيو گهمندو الائي ڪاٿي گم ٿي ويو. پاڻن پٽيو. هاڻي وتانس ڳوليندي. مان وتان پيرا پڇائيندي. رولي ماريو اٿئي مون کي. جڏهن ڏس ته بس ايڏو رڳو ڳالهائيندي وتندي آ. توکي ته بس آ نه. تون وات بند ڪر. نياڻيء جو ٻار ايترو گهڻو نه ڳالهائيندو آ. شرم ڪر ڪجهه ماڻهو کلندا. اڙي هن نڀاڳي لالوء جو گهر ڪاڏي ويو؟ معنيٰ هي ڪو تنهن جو ڪو به نشو معنيٰ توکي ياد آ بيگم لاليء ڏوڪڙن جي ڪري توکي چانهه ۾ نشو ڏنو هو؟ ڏنو هو. مان تنهنجو نمڪ حلال نوڪر آهيان. پلو ڪيو پلو ڪيو اٿم. بيگم لاليء کي، ان جي پيء کي ۽ ان جي ڀاء کي چانهه ۾ نشو ملائي ڏنو اٿم جهٽ پٽ ۾. ها يار سٺو ٿيو آ. شڪر تو ڪا مهل کان مان اندر پيو هوم سڄو ڌپ ڪري ويو هوس ۽ هنن کي نشو ڏنو آ مان ته آزاد ٿيس. پر ٻڌ اهو پڻس ۽ ڀاڻس ڪٿي آهن؟ اهو ٻئي بنگلي تي بيهوش پيا آهن. هو اسان وارو جيڪو سامهون وارو ٻيو بنگلو انهي تي اتي بيهوش پيا آهن. شڪر ٿيو بيهوش سيٺ لالو هڪڙي ڳالهه ته ٻڌاء هي تو وارا ساهرا ڏاڍا نڪ جا پڪا آهن ڀاڙو ڀري اچي بيستي ٿا ڪرائين جهٽ پٽ ۾. اهڙن سان ائين ئي ٿيڻ گهرجي. ها اهي صحيح ٿي چوي ائين ٿيڻ گهرجي. ٻڌو مون کي ڪشمرو ٿي ويو آهي مان ڪنهن مهل اندر پيس مون کي ڏسي ته ڪپڙا ئي ڌپ ڪري ويا آهن ڪپڙا بدلائڻا پوندا هلو هلو تڪڙ ڪيو ڪپڙا بدلائڻا ها ته هلو هلو. ڏوڏا مولا وڌائيندي صلاح ته ڏيو نه. ها اهڙي سهڻي صلاح ٿو ڏين اصل هانء ٺري پوندئي ڇٽ پٽ ۾. پوء جلدي ٻڌاء مولا وڌائيندي. سيٺ لالو تون ٻي شادي ڪر نه. اڙي ڇا ٿو چوين مولا وڌائيندي مان هڪڙيء مان بيزار آهيان وري تون مون کي ٻي شاديء جي صلاح ٿو ڏين. نه ڪو نه نه اسان نه ڪنداسين نه. سيٺ لالو ڏوڏو صحيح صلاح ٿو ڏئي. نئين زال ايندي ته پراڻي زال کي پاڻهي پادر هڻي ڪڍندي گهر مان. منهنجي هيتري ذري يا اونٺ جيتري ڪتل، جيڪڏهن مون وارا نوان سهارا به انهن وانگر مال کائو نڪتا ته پوء؟ سيٺ لالو، اهو تون مون تي ڇڏي ڏي. اهڙي ننڌڻڪي زال هٿ ڪري ڏيندوسين، جنهن جي پويان ڪتو به نه ايندو جهٽ پٽ ۾. ٻڌ ڏوڏا، تون وارو ڪر، منهنجي لاء سڱ ڳول. مان في الحال دل تي پٿر رکي هنن ساهرن سان نڀايان ٿو، مولا وڌائيندي. ها ها، ڪر گلا، ڪر گلا. هونء به چڱائيء جو بدلو برائي ئي هوندو آ تڪڙ ۾. ماشاءالله مولا وڌائيندي منهنجي سون ۾ مڙهائڻ جهڙي سس چاچي ماسي ڌاڻو صاحبه ۽ هيء منهنجي گت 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 ڪللي ڪللي پياري پياري سالي صاحبه منهنجو جيڪو اهو نوڪر ڏوڏو آهي نه اهو مڙئي توهان جي گلا ڪندو آهي. اي چپ ڪر نوڪر تي نه هڻ سڄو توکي پيٽ ۾ ويلو آ اسان جو تڪڙ ۾. بيشڪ بيشڪ سيٺ لالو توهان جي عزت ڪندو آ جهٽ پٽ ۾. آڱوٺو عزت ڪندو آ. هن نڀاڳي کي اجايو پجايو نياڻي ڏنم، خامخواه هن جي پڙ ٻڌم، اها ته ويٺي چڱي هئي در تي، جيڏهن هن نڀاڳي کان ٽڪو وتو آ نه ٽڪر وتو آ، تيڏهن وري نخرا ۽ نمونيا ٿو ڪري تڪڙ ۾. اما اما ادا لالو آئي لو يو کي نمونيا ٿي وئي اٿئي وڏو ڦوٽو ۽ ۽ ماکي چٽرايونسي ۽ ۽ تيل ۾ جاڻ ملائي مالش ٿا ڪيونسي پگهر ايندس نه ته بس نمونيا ختم. مولا وڌائيندي منهنجي چاچي ماسي ڌاڻو مون کي لڳي ٿو ته هيء جيڪا مون واري هيء بلبلي سالي آهي نه اها وڏي ٿي دائي پو ڪندئي ۽ هن جي شادي به ڪنهن حڪيم سان ڪرائجانء ته وتي سڄو ڏينهن حمام دستي ۾ نسخا گهوٽيندي مولا وڌائيندي. ادا لالو I love you خبر اٿئي ڦاپل دائي آهي نه ان جا 112 ڏس مون کي ياد اٿئي جڏهن نه مان دائپو شروع ڪيو ته پنهنجي مڙس کي نه کٽ تي ويهاري کارائيندم. مولا وڌائيندي منهنجي ڊڍي سالي اهو ته ٺيڪ آ پر پڻهين ڀاڻي جيڪو ڀنگ پيتو لاش لڳا پيا آهن انهن کي ته ڪو ڏس ڏي نه. لاش؟ بيهوش؟ ها؟ مولا وڌائيندي منهنجي سس چاچي ماسي ڌاڻو رڳو اهي ٿورئي اٿئي لالي به انهن سان ڀنگ پيو لاش لڳي پئي اٿئي. پر آهن ڪٿي تڪڙ ۾؟ اچو اچو مان وٺي ٿي هلان. ها اچ اچ تڪڙ ۾. ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ چڪ پنڌ کي چڪ پنڌ کي ڌڪ پنڌ کي ڌڪ پنڌ. بابا ظلم آ ظلم آ. ڏس لالو هاڻي تون هتي آرام ڪر. مان وڃي ڪو ننڌڻڪو سڱ ڳولهي ڳولهي جلديء ۾ ٿو اچان جهٽ پٽ ۾. واهه وارو ڪر وڃي سڱ ڳوليان مولا وڌائيندي. ٻڌ هي تنهنجا ساهرا وڃ ان کان ته ائين ڀلو هين. اهي منهنجا ساهرا مون کي ليلامي ڪوٽ مان لڌا. ڳٺڙي پيا کوليون نه، سس به ملي وئي، سهرو به ملي وئي، زال به ملي وئي، سالي به ملي وئي، ٻيو اڌڙ ٿي اهو به مليو. اڌڙ پاوليء جو اڳ ڄائو. مرياسين. اهو منهنجو ڏاڏو نوڪر مون کي سڱ آڻي ڏيندو. ڏوڏو نوڪر مون کي سڱ آڻي ڏيندو. مان ٻي زال پرڻبس، وڏي لي ڪندس. سنڀال پنهنجي سيبتن کي. پيا ڪيئن جيئن ٽرڪ لتاڙي وئي ٿن. اڙي زبان ڏنگيائين ڏائڻ، ٽرڪ چڙهي تنهنجن تي، ڏينهن کٽي مرين مم. اڙي ڇوري وٺيس، وٺيس ته هن کي سيکت ڏيانس چڱي طرح. پرتي هٽ، هڻائين لپاٽ دوناري. اما، هيء ته مون کي ماري ٿي. ها، ماري ٿي تڪڙ ۾. اڙي هيڏي بيهه، بيهه، بيهه. لاليء جو نه ڇو لهي هيڪر. باقي هن ڇوريء کي ۽ لالوء کي چڱي سيکت ٿي ڏيارايان تڪڙ ۾. پر امڙ، تون اهو ته ٻڌاء ته هنن جا نشا ڪيئن لهندا؟ اما، او اما، اڌ ڪلو انب جي اچار جو ڏاڻ ۽ 20 جهونر جون ٽڪيون، بس پياريون ٿا، اڌ ڪلاڪ ۾ نشو ختم. ها، پوء هاڻ تون هيئن ڪر جو مان وڃان ٿي پئي اها جهونر جون ٽڪيون وٺڻ ۽ اهو آچار وٺڻ. پر مان کي ته هڪڙي ئي حيرت ٿي لڳي ته هن ته هن خيران کوٺل جي عشق ۾ کڻي ڀنگ پيتي نشو ڪيو. پر منهنجي اڌڙ کي ڪنهن نشو ڏنو، ڪيئن پيٽ ڦاٽو هن جو. پر منهنجي لاليء کي الائي ڪهڙا لالوء سور ڏنا جو ڀنگ پيتئي. مان هنن سڀني کي ست سريون ٿي ٻڌايان تڪڙ ۾ ڪيان ٿي انڌو، منڊو ۽ ڪاڻو. انهيء لڇڻن تي ڏسندينء ٿاڻو. اڙي ڇوري، تون ڇا سمجهيو؟ ڇڪ پنڌ کي، پنڌ کي، ڇڪ پنڌ کي، ڇڪ پنڌ کي، ڇڪ پنڌ کي، ڌڪ پنڌ کي، ڌڪ پنڌ کي، ڌڪ پنڌ، چڪ پنڌ کي، چڪ پنڌ کي، ڌڪ پنڌ کي، ڌڪ پنڌ، ا پنڌ کي، پنڌ کي، ڌڪ پنڌ کي، ڌڪ پنڌ، چڪ پنڌ کي. اڙي نڀاڳا، اڙي گل. اڙي ڏوڏا، نشو ڪري نڪتو آهين ڇا؟ اڙي گلاب چاندي جي کڙ، ڄاڻي واڻي ڪلهو ڪونه هنيو اٿمئي، ڪهڙن خيالن ۾ گم ۽ جهٽ پٽ ۾. اسان جا خيال ماڻهن جي کيسن ۾ اٿئي، ڌڪ مٿو نياڻي نياڻا. اڙي نڀاڳا، اهي کيسا ڪٽڻ ڇڏي ڏي جهٽ پٽ ۾، روزاني پوليس جي مار ٿو ڪئين، اڃا ڪونه ٿو سڌرين. دعا ڪر ڏوڏا، ڪٿان ڪو ٺاهوڪو داء لڳي. رڳو هڪ دفعو شادي جا ڏوڪڙ هٿ اچن. پوء سڄي زندگي امير ٿي کائبو ۽ غريب ٿي ڪمائبو. اڙي ڪٿان ڪندي شادي، تو جهڙي واندي سان ڪير ڪندي شادي جهٽ پٽ ۾. ڏيڻي، آهي هڪڙي واندي جيڪي درياء پار کان غلامي تائين مون سان گڏ آ. يار فضلو، تون يار ماڻهو آهين، ڏس مان سوچين، باقي تنهنجو ڪم آ جهٽ پٽ ۾. دير نه ڪر ڏوڏا، جلدي ٻڌاء. ته پوء ڪن اور تي ڪر. ۽ ڪن ۾ وڏي ڌپ تي نڀاڳا. هاڻي هي ڪيئن وات کوليندو؟ جڏهن ڪا ڏوئي ڏيانس تڏهن ئي وات کلندس. ڏس ته ڪا شيء، ڏس ته. هي چمچو ڏيان ٿو ته مائي. هي وڏو چمچو. مون کي ڏي، مون کي ڏي. پر هي چمچو وات ۾ وڃيس ڪيئن؟ هن جو ته وات ئي بند آ. اي اما، اڇو مٿو اس تي آندو اٿئي ڇا باقي؟ تون بابا جو نڪ بند ڪري ته پاڻهي وات کلي ايندس نه ته پوء مان ڏاڻ وجهانس ٿي. ها ها ها. باهه لڳئي مئا، ڪن ڪري ڇڏي، لٽا ڪپڙا چٽ ڪري ڇڏيائين. اما مان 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 چمچو وجهانس ٿي، تون بابي جي ڪن کي ميٽو ڏي ته ڍڪ ڀري. آء امڙ، اهڙي ٿي ڪن مهٽ ڪيانس جو اصلي پنجن منٽن ۾ ڪتو ٻڪ. ڏيس ڏيس تڪڙ ڪر. بس امڙ بس ڪر بس ڪر. هي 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 هيڏي ته ڏس ڇوري. پيٽ دهل وانگر ٿي ويو اٿس ڄاڻ ڦاٽو منهن. اما خير آ خير آ. وري هن کي پياري هن کي ڇڏ تي ڦاٽي پوندي هوڏي ڏس ڍنڍ ائين بند ٿي ويو اٿس. اچي وٺ سيٺ لالو چانهه پي. چانهه ته پيان ٿو پر مولا وڌائيندي. اي منهنجي ساهرن جا نشا لٿا يا نه؟ انهن کي تو واري سالي آچار جو ڏاڻ پياريو آهي. اجهو نشو ختم ٿي وين. قتل مولا وڌائيندي، نانگ جو کاڌل نوڙيء کان به ڊڄندو آ. ٻڌ، هن چانهه ۾ ڪو چڪرڙو ته ناهي نه؟ نه سيٺ صاحب، مان ڄڻ اهڙي آهيان. قتل مولا وڌائيندي، آهين ته پورن ڏينهن جي ڄاول، پر مون کي خبر آ نه، ڏوڏي کي صفا خوار ڪري خراب ڪري ڇڏيو ٿي. مون واري سالي سهري کي سيکاٽي ڇڏيو اٿئي ۽ مون واري جيڪا زال آهي نه، انهي سان به وڏي حالت ڪئي ٿي، پوء به هاڻي ڪجهه به ته ٿي سگهي ٿو نه. نه سيٺ صاحب، مان ته سڌي سادي آهيان. اوهان سان اهڙي مذاق منهنجي ٺهي ٿي، توهان بي فڪر ٿي چانهه پيو. اڇا آء چانهه پيان ٿو. ان اڱڻ تي مور لڳي وئي بهاري، او لڳي وئي بهاري. گلن لائي گلزاري لڳي وئي بهاري او لالو ڪر تياري هن اڱڻ تي مور لڳي وئي بهاري. ٻڌ ڪٽل، اڄڪلهه منهنجا نوڪر مون سان ڏاڍا حجائتا ٿي ويا آهن. ڏس گهورون پيو گهورئي، وري نچي پيو، رقص پيو ڪري، ڊانسون پيو ڪري، ڪڏي پيو. ٻڌ، هن کان پڇي ڏي، هي مون کي پاڻ وٽان پرڻائيندو ڇا؟ منهن ئي خراب ڪري ڇڏي. سيٺ لالو، اسان وٽ ته گهر ئي ڪونهي. بهرحال هڪڙي ڳالهه ٻڌ، تنهنجي لاء سريلو سڱ هٿ ڪري آيو آهيان. هه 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 هه، ڇا ته سڱ آ. هي پاڻ لالي بيگم آ نه، ان کان به ڀلو سڱ آ. پر ملندئي پئسن تي جهٽ پٽ ۾. مولا وڌائيندي، توبه توبه پئسن سان سڱ. نه نه ڀا پئسن سان سڱ وڏو خراب ڪم آ. هي ماڻهو ظلم پيا ٿا ڪن، ڏوڪڙن سان ٿا نياڻيون کپائن. سيٺ، ماڻهو غلط ڪم ته ڪونه ٿا ڪن نه. بابا ڏس نه، گهر ۾ جانور پالين ٿا، ان جو منافعو ملي ٿو نه. 20 سال جو ماڻهو پالجي، روزاني ان تي 30 رپيا خرچ ڪجن، هاڻ تون ليکو ڪر ته ڪيترو ٿيو جهٽ پٽ ۾؟ مولا وڌائيندي ڳالهه سمجهه ۾ اچي وئي آ ته ليکو وڃي لکن ۾ پوندو، پر سودو گهڻي ۾ طئه ڪيو ٿي؟ بابا سائين، اهو توهان پاڻ هلي طئي ڪيو ۽ ڪنوار جو درشن ديدار ڪيو. هي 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 هيڏي ڪي وٺي ويندو جهٽ پٽ ۾. ڏوڏا تو ڏٺي آ نه تو ڏٺي مون کي وڻي. هڪڙي ڳالهه آهي سڱ مون کي رعايتڙي سان وٺرائي ڏجانء. هلو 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 پر ٻڌ پئسا کڻي هلجو. هي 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 ڇا ته ڪنوار آ هن گهر ۾ ايندي نه توهان جي ساهرن کي ڪٽڪو ڪڍي ڪڍي پاڻهي ڪري ڇڏيندي. جهٽ پٽ ۾ توهان فڪر ئي نه ڪيو ها. مولا وڌائيندي واه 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 واه. اهو سڱ هاڻي ڪڏي وٺبو، نچي وٺبو ها نه؟ هاء هاء، مان سڀ ٿي سمجهان، سڀ ٿي سمجهان پئي ته اڃا توکان اهي نشا نه لٿا آهن. اي مئا، ڀنگ ڇو پيتئي؟ مان اهو به سمجهان ٿي پئي ته اڃا توکان اها خيران کٿل ڪونه وسري آ تڪڙ ۾. ڀائي جان، آهين ته منهنجي زال، پر تون ڇڏ انهيء خيران کي، نه مون ڀنگ پيتي آ، نه مون هن اڌڙ کي پياري آ. سڄو چڪر اٿئي چانهه جو ٽل ٽاريء سان. ها مان، اهو سڄو ڪم لالوء جو اٿئي. نوڪرين جي هٿان اسان کي نشو ڏيارايو اٿس. ڀائي جان، آهين ته منهنجي نياڻي. نوڪرن جي اها مجال، هاڻ جو هاڻ انهن نوڪرن کي ڳڍي اسان کي رک جيئن اها پگهار اسان جي گهر ۾ رهي ٽل ٽاڙي سان. ٺهيو هاڻي ٺهيو، جمن جانڊراهي عقل به وڏو ڪم ٿو ڪرئي پيو. لالو ڪر ڪر نه ڪندو تڪڙ ۾. اما اما ڌاڻا ڀاڄي وٺڻ مون کي موڪلجان تڪڙ ۾. چپ ته ڪري ويهه ستڙيا. هڪڙو ته ڄائو به آن ستين مهيني تڪڙ ۾، ٻيو وري ڀاڄيون وٺي ايندو تڪڙ ۾. ادي لالي، اڃا تائين تو هڪ به ٻار ناهي ڄڻيو نه. مان نه توکي روز روز اهڙيون ستيون ۽ ڦڪيون ٺاهي ڏيندم. توکي خبر آهي نه او هو هو جيڪا ڦاپل دائي هئي ان جا مون کي ايترا ڏس ڏنل آهن ايترا ڏس ڏنل آهن جي توکي ٻارهين مهيني ٻار نه ڄائو نه ته مون کي ڏٺي نه کيڪارجانء ها. جوڏا، ڳالهائي ته ڪنوار جي ڀاء سان. فضلو، هاڻي ٻين ڳالهين ۾ به ٺهي پونداسين. جلديء ۾ سيٺ لالوء کي ڪنوار جو درشن ڪراء جهٽ پٽ ۾. بلڪل درشن ڪرائبو ڇو نه. اڙي ڏوڏا هيء ڇوڪري ته منهنجي ڏٺل واٺ ٿي لڳئي. سيٺ صاحب! توهان کي مٽي ناهي ڪرڻي ته نه ڪيو، نه ته منهنجي معصوم ڀيڻ تي ايڏو وڏو الزام نه هڻ، ڇاڪاڻ ته منهنجي ڀيڻ گهر کان ٻاهر ناهي نڪرندي. فضلو، سيٺ لالوء جو اهو مطلب ناهي. ماڻهو ماڻهو جهڙا کوڙ نه جهٽ پٽ ۾. ڏوڏا، هي جيڪو سل فوٽو ڏس، اها جيڪا ڇوڪري آ، ماڌوريء جي مانڊ ته ناهي ڀاء، صفا اها جيڪڙي ماسي ڦاپل لڳي پئي آ. اڙي سيٺ صاحب، صفا ماڌوري جي مهانڊي آ، پر توهان کي پسند اچي نه جهٽ پٽ ۾. ڏوڏا، پسند ته خير هفتي کن ۾ اچي ويندي، پر روبرو جيڪڏهن ڏيکاري نه ته ڏسون ته انگ عضوو ڪيئن اٿس، شڪل شبيهه جي ڪيئن آ، قد ڪاٺ جي ڪيئن آ، ڪٿي پوليو جي سٽ ته نه اٿس. انگ عضوي صحيح سالم آهي، عاقل بالغ وات وڪيل آهي. قد 5 فوٽ 4 انچ، رنگ ڀورو ۽ بت مون جهڙو. ڏوڏا سودي کي کڻي ٺاهه، پڇيس ته کير ڀت جا گهڻا وٺندو. سيٺ لالو مون کي گاجي خوار جي پاسي 2 لک چئي ويا آهن، پر تون اسان جي يار ڏوڏي جو سيٺ آهين، توسان ڪهڙو حساب آ؟ جيئن ڏوڏو چوندو ائين ئي ٿيندو. سيٺ صاحب، فضلو يار ماڻهو آ، بس ڏيڍ لک ڏيونس ٿا. ڏوڏا مولا وڌائي ٿي ڏيڍ لک، بابا ڪو سستو به سڱ ڳول ڀا اسان جي لاء، ڏاڍو مهانگو آ، ڪا رنڙ بنڙ ڳول، ست مڙس مئل هجنس نه، اها به مون کي پرڻايو بس. اڙي سيٺ صاحب، پهرين پنهنجو مهانڊو ڏس، پوء جي ڪنوار جو فوٽو ڏس، سريلو سڱ اٿئي. هونئن به اهو جيڪو تنهنجو مال آ، اهي تنهنجا ساهوڙا کائي ويندا. ان کان سٺو اٿئي ته پرڻج نئين ڪنوار سان، پوء لي ۽ ڇٺ سان گهمندو وت جهٽ پٽ ۾. اٿ، ڳالهه لک رپئي جي ڪئي ٿي ڏوڏا، پر ٿوري رعايت سان ٿئي نه ڀا. سيٺ لالو صفا ڪا ڪانء جي هڏي پيٽ ۾ پيل اٿئي. ڏوڏي جي صدقي 25,000 ڇڏيائين ٿو باقي سوا لک کان هيٺ رپيو نه وٺندوسانء. فضل هڪڙي ڳالهه ٻڌ، جيڪڏهن 25,000 منهنجي نوڪر ڏوڏي جي ڪري ٿو ڇڏين ته مان ڏوڏي جو سيٺ آن، 25,000 منهنجي ڪري ڇڏ. اڙي جڏهن هڪڙي ڳالهه اٿئي جيڪا ماڌوري نه پر توري جيڪا ڀاڳوند ڀيڻ آ ۽ منهنجي گهر ۾ سکي ستابي ملڪيت جي مالڪياڻي ٿيندي، هڪڙي جيڪا پهرين زال اٿم نه لالي، ان کي مان مرڳو ئي لاڏاوا ٿو ڪيان بابا. ها. يار فضلو! اسان جي ڪري اها به کڻي کوٽ کاء، سيٺ لالو راضي ٿي ويو. سمجهي ٿو نه جهٽ پٽ ۾. هل دا قبول آهي، گهرائي مولوي ته نڪاح ڪرايون، پر پهرين پيسا. پئسا مون ساڻ آندا آهن، پر منهنجو هڪڙو شرط آ، ڪنوار سان ملڻ جي لاء تون اڪيلو ايندين بابا، ۽ ڳالهه اها ته ساهرن جي سورن کان مان ٻي شادي ٿو ڪيان، مون وٽ ڪير به نه اچي، ها اها ڳالهه سمجهي ڇڏيو، ها مهانگائي دور لڳو پيو آ، اسان به مرون پيا ٿا، توهان کي وري پنهنجي لڳي پئي آ، اٺ اٺ ڄڻا سيڙهي ٿا اچن. اسان جو آهي به ڪير؟ ٻه ڀيڻ ڀائر ته آهيون، توهان مولوي گهرايو. ٺيڪ آ پوء ڏوڏا، ڏس ڪو مولوي پر ٿورو رعايتي فضيلت سان ۽ موڙ به مڱڻهار کان کنيو اچجانء، اسان پرڻباسين هو جمالو. ها بس سيٺ صاحب، هيئن ٿو وڃان، هيئن ٿو اچان جهٽ پٽ ۾. ٻڌاء، ٻڌاء مان چوين ٿي، تو اسان کي چانهه ۾ نشو ڇو ڏنو؟ لالو سان تنهنجو ڪهڙو چڪر آ؟ ٻڌاء مان چوين ٿي، ٻڌاء. مون کي قسم آهي تنهنجي ان پوڙهي پيء جو ۽ ان توهاري بندري ڀاء جو، منهنجو لالو سان ڪو چڪر ڪونه اٿئي. اڃا اعتبار ڪونه ٿو اچئي ته توهاري ان مڙهي ماء ۽ توهاري چري ڀيڻ تي هٿ رکي ٿي چوان ته لالو منهنجو بابو آ. او لالو گهوٽ گهورين نوٽ لهي آ لاريء مان او لالو گهوٽ گهورين نوٽ لهي آ لاريء مان او لهي آ لاريء مان او لهي آ بس مان او لالو گهوٽ گهورين نوٽ لهي آ لاريء اٺايو اٺايو ڪهڙي پڙهي جي شادي آ جو نچندو ٿو اچي. Lalu I love you Lalu Lalu I love you Lalu I love you Lalu. ها هي سڀ ڪجهه ڇا آهي؟ هي ڪنهن جي ڪنوار آ؟ مولا آباد ڪندي ساهرن جي سور کان مان هاڻي هيء نئين ڪنوار ڪاهي آيو هان. ڀلي آ. ڇا؟ نئين ڪنوار؟